دمسي رادي أرناينا زلنا كبرات ختاتلت مدب نايلوم معنتي كفت مدرخ عدم قاشانا حاونا إفريم تولده كاب ستوكهولم سويدن يمسانا زلو إفريم حويت سمع نغتهلو زلنا تسوى وساني يقولون كمين لو دمسي يسمعك هذا لا؟ صبوا يسمع له يوني thank you for having me. واو فانتاستيك نكو عدا حرمت أخا ناب رادي أرنا and I think the رادي أرنا نعخ حدش هيكون حكي واه يقن يلي يوني نعخا نتقبرو زلهم صراح نمولهم أبالاتك وي أبالاتنا يريديو إيرنا مالتي أبالاتك تيلي دما بينيام كيكوري ما أنت يعني علاقة غنى بل نكلاتكم تسرحوا صراح بتعمي كابت زدنقكم ميدياكم وي زدنقو أي بحكي thank you and نتكلم تكاتلتي ኣብ ውሽጢ ኤርትራን ኣብ ደገን ዝርከቡ ማለት እዩ ዓርቡን ብዙሕ ግዜ ካብ ሬድዮ ኤሬና ኣብቲ ፕሮግራም ብዙሕ ኣነ እውን ሰርሕ ስለ ዝነበርኩ ኣብታ ፕሮጀክት ጋሻሽ ኣይኮንኩን ወዲ ገዛይ ኣብታ ፕሮጀክት ናይ ምንታይ ናይ ዓርቢ ሓርነት ሓሙስ ዘላስ ብዙሕ ግዜ ይጥቀመላ ነይረ ብኸምኡ ድምፅኻ ፋሚልየር ኮይኑኒ ኤፍሬም ሓወይ بشمين بشم كلهم تختاتلتي دمسي رادي أرنا نادالوزان ندقنا بتعمي يقنيلنا لما عنتي فقادن يخوين كابزي قريب كام ساي كتعلل دلوم حنكا تي كندي مغنيات مدولي باي دوي لنكن حنتي نقرب يوتيوب بوست غيرمو بزحسب بزعبا غاسل استزاربه بزعبا مساغان خعللي لي دول الكازرلو ان نسخة ناب امباسي ناي إرترا I think تزي تجاجي بسويدن حكي حكا أو أدويلكا كم زي برام كول غيركا غريب كايو so زعبي امسخة زارب دلي من هالبعد كلميون نزم كلهم تختاتلتي دمسي رادي إرنا سمعنا زلو حاونا إفريم تولده خمزي قرباستن بسبب لكم بروجكت عرب حرنت ساتف زنبرة دي قبل حكي قديف كام دي ولا هلا خاخه زنبركم مالتي حيشة بت بروجكت سجاب كلتشين إسران كلتن كاب كلتشين أسرت حدا جميرو مش أمنية كاب كلتشين أسرت كلتن دمع تا بروجكت ناتا بروجكت أبو سراح اللي جيزيس تم ودعته بزيه أبو كله بتعمي أبو بروجكت سراح كله جيزي بتعمي زفتوه بتعمي زحجوس ويدما نحبنا اللي قبلوا نخيل بتعمي زفتوهم بصوت بحد السراح نايو بزح بروجكتات نيو بزح سبب مستعد زلوا في الله يفلتوا سجاب حجي كبر لاني نوعهم الجون نتحقق نابزخون أنا جالس تحتات كله ملعي جن عبتها بروجكت جن تعناتي هيوت عبعته وديا مالتي كلتشين إسران كلتن أوكي ناي مجمع تاي ترى ريزاينز قبل كيكو إفريم حوي مجمع ريح جسك قرب خن من نسخة مع سيخة خبئر ترى وسيخة زي أسك قرب كتحبرني خبئر ترى زوج أهلو كلتشين حدني تعملتون معلت فوق رحت لزنبرة هاي الساعة 14 فبراير لكاتيت مالتي واو أوكي نابدو أفريقيا كاب أسمرا إيربورت معرفون نفرتي نابدو أفريقيا كيدي ناب كتما كيب تاون بجوهانسبرغ كيدي مالتي أوي إزماني نابدو أفريقيا كم زي نيشتي حبرتها بزعبخها زلني أب أقلقلوت كم زنبركا ان اب ኢትዮጵያ ነርካ ካብቶም ሕብር ዓይንኹም ደስ ይበለና እንተባሂሎም ንዓደም ዝተጠረዙ ሓደ ሓቀ ሃወ ተሳን ሸሞንተን ዝጀመረ መስጓግ ካብቶም ወይ ድማ መስጓግ ዋላት ኩነታት ሃገር ካብቶም ብዓቢ ጽልዋ ዝገበረሎም ሰቤት ኣብቲ ኩነታት ካብቲ ዝነበረ ኩሉ ካብ ገዛይ ካብ ህይወተይ ሙቭ ገይሩ ናብ ሃገር የግናዕቲ أبون أبغى تخيل مساعة تخصي أب ما أكل ماتش مجابيت نيرو مالتي تخيل نبى عسى تخيل تكفلياتي أب اسمها مالتي عسى تحدى كفلي بتجزي نام ماتريك عمت باق شو قلا وراح تماهيرس ماتريك وسيدي تهري عد ما تاش عايزور حجرا قلقلوت أبتيس عن شاعة جنبوت مالتي أبو كيدي أبي نا يونيفرسيتي ممسي نت مثل لازم تأخذ ما نا يونيفرسيتي اسمها تمليسة مالتي
بدحريقها كمزي من البت تاريخ نوح سلزغون حتر عندي خبل فتن زلخو افريم حوي بدحريقها نساوز افريقيا خير كامستم كالوت مسخا ممهرت خازنبورو مالتيو حكا يا حقها تا عمت تماهيري يابتا يونيفرسيتي اسمرا قداميت عمت كتودع كبابي دما بشم سالساي زور إلنا نصوو كوينات مستبقسة تاقلت كمان يابتا صحفي تتافع عن اللهجة نعرق لنا مستجمرة كابتوم نكتت حقنا كنكلاكل إلهم ناب جنبا بعل كساد إيقا بعل مايدما بعل جنبا تسني السون تساتي فيو مالتيو مس بتصوت هاجر قلقلوت مس زلو إفتران بتصوتنا تانك تكعلنا كنبركت درجي فيو بزجددني يلن كي جاجيسب كم تكالو تمهر يونيفرسيتي هاجر كم زوديقا بارنتو مستحاس كنكتت على نايلنا كم زعد ما عينتنا جيرنا شو جيزي هابت يونيفرسيتي اسمها مكل خال مزيومنا هدأ بلو قليلو منا قن كسامو ما يتراي كعدن بعل ود بلاي نيروم شو جيزي زي رسو نتوم مكل خال ناتكم زرباين سمعني نادهج تقعتات راحبونا قال لي يلو نيرو قعتنا ندلي كويلا نبت جنبارات كيدنا تذكى لنا دما بتعاقمنا عبركتنا تاني تسني كلايتي نيمود تسني كبانا كحدقوا كله تدفيهم كيدوم عندنا كبانا كحدقوا كله دوب تسني وجينا كلنا وجيمنا كله مالتيو أبعه براديو هاي الولد تنسي منستر وجاي قدرت نبرة سلام كم تفرمه لايف أبتا راديو وتزاريبو تسراويت بمولو تقدموا ينيرو أو كتكوس جميل تحقيسو سلام سلازم مسألو مالتيو بكام أكون تاتي حليفة ده ناقم وداب تباهيلو نبات كيدنا نبز هرجيجو مسك فلا سراويت سلاسان حموشتن كلمي مسك فلا سراويت أسر مونتن نيري أسر مونتن مالت أبت مجمع تفولي ناقم باز تسبر الله بوتاعتهم سورات قال لهم ميدم زلاقة قالوا سراويت سلازي ناكاب داقما موداب نابس ما يونيفرسيتي تماليسي سكولارشيب عن شعن متسيح ناب ساوث أفريقيا كيدي مالتي واو هجي افريم حوي نسخة أنصار زي أبي إرترا زلو سرعتيقا أنصار هقدفيقا من البات قرب حنت نجرك حتى كاز دلي سمعن لها افريم حوي سمعك الله دقاف حزب تتبلني ما بسكو أنصار قال لك تبلني كندها راي انتايني مسلك افريم حوي نسغاسي حبر عين خاده سايبلنا نيلوم زسوغوغوخا كله نبرتكا قديفكا لكن دي عمتها بيلد اب زغبركايو كله خسيركا تسوغي كاينو لنا حنا عاد خملي سمقا حكاي هو نبرت كاينو بلاني ود 15 16 نبرت كاينو ما يسدراي خاطر حتى يكون كاس ولا بيتسب كمالات نديو بين خاينو كانتون اوكي سو منغستي ارتراخا ايدو زرغيحو حقيفو تقبلو اب هاجركا كتمعبل كتمهار يونيفرسيتي خلكن حكا ابو خمان زبلص بلጭ امصيخا كابزي بلوت منغست خمان نوس وصا سديدو نعخا نساوث افريقيا سديدو تمهركا معبلكا نرسيخا خوينكا نسدرخا خوينكا نهاجركا تمليسكا حزبخا نختقلقل بزغبرو تسفا نعخا نساوث افريقيا سديدكا بغيركا وصيخا خديعخا حجغا فقد امباسنا دولكا برانكولسنا غبركا زي نبر نحمن فيغاتو تطريلنا لها ها ايه تاغاغيده زي تاغاغا خايالله حدا حزب منغستن إيرترا بتجيزي مالتي بتصبوا يتقبلونا اوكي زي كستاي مالتي بتعاقمو مس عالم لخت كالات حاجاجيزو بتعاقمو بتصبوا يتقبلونا اتا سكولارشيب جن حنتي قرب دحره بايت علوا منالواش كتقاس علوا حقها نحزبك نغلغل
نحجرنا كنجلجل مالتي المنجست زي كنا نحجرنا نحزب كنجلجل اه اتمدبريو اتي بروجكت كجمع كله بمينستري بسبعوي ايو استجبر مصنعتي اب اترانتاي بوكوتات አለው معبال عقم سب مالتي انت هالو زبل مصنعتي تغيرو صبوق مصنعتي تغيرو حق زربا انتاي بوتاتات يدلي تباهيلو نحنا اسرانجلن شدشتن نخون تمهارو نعشتو مالتي اندر جراجويت زبحال مالتي ካልኦት ድማ ለ500 ዝኾኑ ንማስተርስ ወይ ልዕሊኡ ሰባት ንሳውዝ አፍሪካ ንከዱ ትመጽናዕቲ ተገይሩ ማለት እዩ እዚ ድማ ዩኤንዲፒ ማለት ናይ ዓለም ለካዊ ናይ ዴቨሎፕመንት ፕሮጀክት ወይ ድማ ናይ ዩኤን ክስታይ ሓደ ክፋል ናይ ዩኤን 42 ሚሊዮን ዶላር ንመንግስቲ ኤርትራ ስለ ዘመሓድራ ንመንግስቲ ኤርትራ ሂብዎ ኦኬ ካብተን 42 ሚሊዮን ዶላር ከባቢ ፍርቁ ዝኸውን ናብ ኃይልታት ምክልኻል ተጠቂሙሉ እቲ መንግስቲ ኤርትራ ማለት እዩ ሽኡ ዩኤንዲፒ ድማ how do you know many ልካኹም ክንዱኹም ተጠቀሙሉ ዌል እቲ ፕሮጀክት ኮኦርዲኔተር ኣብ ሳውዝ አፍሪካ ዝነበረ ጌዲዮን ናይ ሉላ ወዳ ሉላ ትበሃል እያ ተመሓድረና ዝነበረት መንያ ሽማ አይፓ አፍሪካ እዮም ዝበሃሉ ከሳኔ ያነት ፕሮጀክት ማኔጀር ትገብሮ ዝነበረት ካብኡ ሰሚዒ ካልኦን ካብ ውሽጥ ሚኒስትሪታት ድሕሪኡ ናብ ኣርባሕነቱ ስለ ዝነበረ ካብ ውሽጥ ሚኒስትሪታት ኣብ ኤርትራ ዝሰርሑ እቲ ዶክመንት እኳ ኣብ ኢደ የለን ታፍልጦላትኒ ማለት እዩ ኦኬ ምለስዎ ተባሂሎም ቢዩኤንዲፒ ትሰልዲ ኣይተጠቀምኩምሉን 2-3 ዓመት ከይዱ ምስ ተባሃሉ ብጉያ እቲ ፕሮጀክቱ ናይ ምግባር ሓሳብ ነይሩዎም ወይ ከተቀምሉ ድዮም ሓሲቦም ኣይፈልጥኒ ነቲ ገንዘብ አጣፊእኻ ትዝጠፈ ገንዘብ ንአና ብዙሕ ገንዘብ ከም ዝክፈል ጌርካ ተሰዲድና ማለት እዩ እሱን ጸገም ኣይነበረን ኣይተቃወምናዮን ከምቲ ትዝክሮሲ ኤርትራሲ ናብ መንግስቲ ኤርትራ ዝበሃል ነይሩ ባይቶ ኤርትራ ዝበሃል ነይሩ በቲ ግዜ ማለት እዩ መስተጋገሪ ባይቶ ቅዋም ኣብ መስመር ነይሩ ስለዚ ሕጋዊ መንግስቲ እዩ ነይሩና ዝበዝሕ ሰብ ንዓይ ወሲካሲ ኣነ መደበይሲ ኣብ ትሕቲ ዋላ ንዓይ ከስራሕ ንስተሓሰባ ሓለቃዮም ተኣሲሩ ማሕሙድ ሸሪፎ ማለት እዩ ሚኒስትሪ ዞባዊ መምህዳር ዝበሃል ሓቀይ ኢንተርናል አፌርስ ማለት እዩ እዚኣ ምስኮነት ናይ መምላስን ሓገር ናይ ምምዕባል መደብ ዝበዝሕ ሰብ ነይርዎ ዝብል ግምት ኣለኒ ኣነ ብታውን ፕላኒንግ ናይ መጀመርታ ዲግሪ ኣብኡ ተማሂረ ታውን ፕላኒንግ ከተማ ማስተር ፕላን ሙፃ ማለት እዩ ኤሌክትሪካል ኢንጂነሪንግ ድማ ምስኣ ናይ ምሸቱን ወሲኸላ ማለት እዩ ስለዚ እቲ ኣብ መንጎ እቲ 2002 እቲ ጊላይ ናይቲ ስርዓት ማለት እዩ እቲ ላዕለዋይ እቲ ኣያኻ መጪና ኣብኡ ድማ ሕማቅ ዝኾነ ስእሊ ሂቡና ማለት እዩ ክንምለስ ከም ዘይንድለይ ተካይድኩም ተደሊኹም በዚ ጌርኩም ጥፍኡ ንሕና ካብ ፓኪስታን ብ100 ክነምፅኢና ዝብል ከምኡ ኢሉና ዋ ካብ ባዕሳነ ኣብ ፊት ንፊት ስለ ዝነበርኩ ኣይ ክስታይ ብሎኒ ኣብኡን ኣቦይ ተኣሲሩ ዝበለ ሁሴን ዝበሃል ሓውና ኣብ ንምንታይ ፍሉይ ቤት ፍርዲ ኣድለ ዝብል ሕቶ ዝነበሮ ሰብ ብሴኩሪቲ ናይት ኣያኻ ተሳኢሉ ኣብ ነፍሱን ገለ ጉድኣታት ወሪድዎ ወይ ኣብቲ ትምህርቱ ምቆራፅ ሕጂ ናብ ዲክታተር ተኸይድ G15 ምስ ተኣስሩ ድማ እቶም 15 ጉጅለ ናይቲ መንግስቲ ተቃውሞና ብደብዳቤ ኣስሚዕና ማለት እዩ ናብ ፕሬዚደንት ኦፊስ እሳ ምስተሰደት ድማ መፍራህ መጪና መን ይፈሪሙ መን ዳፈረንኩ ኣነ የለሁላን ዛ ደብዳቤ በሉ ዝበሃል መፍራህ መጪና ኣይ ኣነ ዝጻሓፋ ሰብ ኣይተወከሰንን ግን በታ ትሕዝቷ ስለ ዝሰማማዕ ኣይፈረምኒ ኢለ ማለት እዩ ኣነ እውን ብነብሰዩን ፓስፖርት ክሕድሰልካ ስደድ ምስ በሉኒ ከም ትምለሰ ፓስፖርተይ ደብዳቤ ጽሒፍኩም ጋራንቲ ሃቡኒ ገለ ምስሓባት መጪ ማለት ኣብ ትሕቲ መንግስቲ ከለና ማለት እዩ እጂ እዚታት ዝፈጠሮ ናብ ዲክታተር ናብ ውልቀ መላክነት ከይድ ስለ ዝነበረት ሃገር ኩሉ ሰብ ሻቀሎት መጪዎ ቅድሚኣ ግን ኣስመራውን ምስተመለስኩ እዚኣ ድሕሪ ክታት ምስተመለስኩ ኣብ ጎደና መንቀሳቀሲ ተባሂልና ተሓቲትና ብገለ ምሶም ኣብ ቆይ ቀያዕቲናሲ ስሙ እስከ ህዝብ እንታይ ትርብሽዎ እቲ ሰላም ዝበሃል ኣውሒስዎ መጪዩ ትመነሰይ ንሕና እውን ኣብኡ ነርና ንምንታይ ኢኹም ትረብሽዎ ምስ በልና ኣነ ሓደ ብፃየን
أبندا بوليس صبق يوم تجيبه منا تكاتكيتنا مالتي أنت حلافة حبنا عينم كوفاين بلنا عينم بكخن قال لك نقولهم كلنا بإيدهم باتري بوليس باتري تحسوا قال لك بلونا كله نا حلافي قداي كم زي كنا ترديونا إتي قداي نابول كملاكنت كابزي نيزي حقاونت الشاهد صبوا رديت هيزي زي عزب لك كاب دو أفريقيا زقات أما بزوج علي أنا بريزيدنت ناي international student society ناي international تمهرو سلازنا بكوابتناتي يونيفرسيتي مستناتهم من محدا قاله ركب زمت دبدابينا بيونيفرسيتات ديجري تاتنا نموساد زقبر تعارتات بقربا كتاتلو سلازنا بكو كتملسلو زبح كوناتات أينبا تا حزبي زبال كاغن دحريا حزبي كاب مقلقال ندحريتي لي أيفلتني مالتي بتعاقمي أبي ترى لو تمشي سبعة ومثل نكبر ديمقراطي نكبر أبقالسي زله تن كلنا أبقى حالنا تزبالة تنزل حلفة أسرت حدا عم تزبالكوا قدميون أبدو أفريقيا كويناون بعد سامويل بيزن ناي سبعة ومثل محبك كفتو كله بتصوتنا استخعلني عنون بتصحف دي بحسابي أدركم ببالدي تحقاق زنيرة مالاتيو أبشودن مسمت أخد ما قرب جزء تابعي تانا إنباسي جيريا مالاتيو تاكل 10% سكات تاكس تبل مالاتيو أنوي هي كيكون هلا سلام كمي حديكم أنا بنيامين شمين تايد ليني حنتي بدعمي كساينة تهوك قدام قاتي ما تنسي زعبا فيزا كحتى دلي فيزا وانا إسرا اوكي يبل كان دي تأثيره يبل لي باسبورت ناشودن تراح يزلني طهر انت يمكنني تأثيره سيوصخن قبلك يبل لي هو كان جرش هذا يوصخ ويسد فيها ناي قدم نيرو ግን መበቆለ ኤርትራምባ በሾደን ዜግነት ይዝነበር ማለት ነው هاي ترجع قناه جمال كم ناي بتا ناي شودن باسبورت ايشي فيزا كحد تأثيره نيرو كاري نبركه نيرو قدم هو مو تأثيره نحر نيرو تفاهل في خيرها يلا هو طفيعه او فيزا حتى تونكا ايرترايك حتى تلك مالتي انتي ما خوتي لاي ابي خوتي خاينير كاسنا ايرترا بتأثيره اب ايرترا شيء قدم اسرع عمل يخون يا موت زقباك فتحها مالتي انتي يمكنني مسقب دي خابدي مسانا اي مثلني انتي مالتي مسقب ابزس تمزقب كرها ابزنا بانا تمزقبي يفلت اي مثلني حتى اسمه حجيش تازق انطفت بفيزا كساي ابلاي غير كم هذا يكونس ياك حتى تخليها ابلاي قبل خلي مش انتي يرلي ابلاي تقبل تخليها باسبورتها في ابلكيشن من ايو تناي شودن مش هو انتي يرلي انمو ما شراوتها قبل اسرا كلتاشك عم تمرس هو بالليغال وتها الليغال انتي يمكنني بالليغال ده وتها الليغال بالليغال يوتي عليك فيزا دوت خلو أنا إسرا باسبورت يلا نبى نيروا ممكن حتى الخلنا مالتي سوق بكساي جناي مقلطفتن كابسي بناي شودن كساي باسبورت شي فيزا أبلاي مقبلاي مقلطفتن لاي مكنياتو شي كم تبهر ነገር የለን ኤርትራው ልሽኮን ከ ቪዛ መخر ኮይል ሊካሪ ኦኬ ኤርትራው ኮ ቪዛ ይዋሃብኒ ክትፈል ደለካ كل أي واحد كم شودنا لايك قبل تأثيره أفيو of course فيزا غيرو يخيد له تأثيره الحر إيرتراو يخوينو قد تا إيرترا حتى مسك كمال له إيرترا حتى قبوسك حتى كمال له اوكي انتي مالتي كمال زغبا نسو كويس حتى تأثيره عند حلال لك خوينو تأثيره عند كاريركا فيزا كمان ليكار هو سوكو سلا زي بالله صاد ما تأثيره زي بالكا هو تا فورم وحيد كيوم متى باسبورت فورم هو شعوك تحب ركاينا
اوكي صبو كندي كيف يوصل فلتيو كندي ما انت يوصل ناي هيجي حسب نوع عبد الرحمن خلفك اوكي سلام عبد الرحمن نبخا تحلفني نيرا بكسيد اللي نيرا عبد الرحمن كم جيت هوه قد أقعد مع سنيسي ناي أبجزا حمامسي ناي بناي شودن باسبورت فيزا أبلاي نفقب حباري تاكس حبني أحلفاتني تأثيري بالخط؟ إيه بالليل أو تخان فتصوم؟ قدم نيروني أفي آية كابي أو تخان يركا؟ كابي أسرع معاس؟ كبابي أما سمرس كل شيء حبيبي من ده يركب شويدن؟ أب شودن درجة شمون تعمل كيري أبزي متأخر تمزجي بكان يركا؟ أي مثلاً تمزجي بيزو فلت أي مثلاً متأخر فلتنا بإمباسي دي أبي خاتكم مت أنا زكمت أبزي سندس فالي جابتي ويب سايت أتيخا هو من لك بعد دي أزمات أبي وش تيسرع هو عدي قال عدي الله أوكي فورم اللو مليخة هو نايفا دي كوبي نايتي باسبورت هو شو شمنا يعدين تلفون تتحف أنا إيميل قبل لهم هو شو هو أديها قلت له قدات كده هو زي وديو قليلة تجربوا هو إنت قلت فلتون أيتي من النت نايما نفسي فلتوني أنا تاي تسميعتني تازق الأفرسي بتا باسبورت يبقى كمنا شو دنا فيزا كجبر اللي أبلاي كجبر اللي ساعة تازق الأفرس بيننا اتفاقات كابعد اسمه الله انتي اتفاقات كابعد دي مثلا فيزا هو اللي نحن إيميجريشن نصدمه مش نصعده اوكي سلازي تا باسبورت سأليك ثانية زد يعني باسبورت هو كنت تسألين نتي فورم تمالوش مدخة هو نشتي ورقات تصحف اللي من نت نيرونيك إن تفيها الله إلكا هو مساعد صدليش وأنا صدلون مساعد كيدات زاربهم صدق تلفون أساق تصحف اللي كجبر خليت أجمع لنا تاسي كندي جزء وسد أفلت أقول لك كم كلتاف هنا تايو اوكي ساعة حشت مالتي من قد مالتي زيا قال إيه إتي في غاد مسمت إيه الجنات كان ينكم تصدلهم بيوحوا دسر خات قفلنا إتي في التخاميتي نبي أبوك أبي أتراك فلو قبل ما لاني كنت بيرسنت نو أبدي سخاي خات قفل كاب في غاد وسط كله معلتي هو جنات كان ينكم تصدلهم شو يتورا غير يوم نروح نزق الفل سراح كني بالليل بسوشياليز النابع دحني الرين دي أبتي ورقاقتنا يسكت هو شو يحبروها اوكي كان بسوشياليز النابع تخوينا يعمل كتانيني مش دحني الرأي ورقاقتنا اسمه ايه الرأي alright اوكي بقى كلها ورقاقتنا دلو سبو إتها تمتزل عربي تمتزسمون عربي سقلات يا مثلا حقي عطيهم لهم تفوتي أبتا ما أنت أرستي كما تسون مخالكم من طايد اللي كان بيبوس طايد خد صدو بقى شي صبو يقعني اللي عبد الرحمن مرحبا إذاعة إرينا صوت مستقل لإريتريا أب جمتي راديو إرينا زلنا كبرات خساتلت مدب زغسمعو صنحكم حونا إفريم تولده كاب ستوكهولم سويدن ناب امباسي إريترا دويلو استمايات أويز قد حنا نسمع صنحنا إفريم حوي مجمريا غزي خاي كونن خمس غيركا هاب امباسي إريترا أتيخا ونكن محجي بفيديو قد حكاية من يركاخا أفكر ليس كخاتك أنت علامك أنت نابين مبصحي أنت خدت لنا زلها إيوه إتا ناي مجمرتا بحثيرو تاناي قدمي استجبرت مالتي أبت وشتي عتينا إسا سجاب كت أبت برلمانت سجاب فوتنا مقبار دمصنا بزو محب بزيحة جي إتنات كباتل ويك ألسي كم تازبالكو هامس منغست إرترا كتردادا كل قالسي بكم إذا خير كتردادا زيجي غايو
زي كم زي أيكونن ندابل كم جماعة كل سبتها لانجا زخونت مسرح ويدما عم لبمان أبقى لندي زفتن الساعة مس عبايته كله نجار نداتس أنقاق مس كده كم زي جيسة تينجلت صحف ودبدا بيزي كريال لو نعم فرح نبقى مس كده نايم ودعتا أنتارو كتأفع لو زي كل زوجات صح بدل في حزبيسي كبقى تتأو مبالي بلو نابوز بلي حتى خيد هجي كابتك على استراتيجي كاك تحنسز كلها هذا تساقطي أبت دبلوماتيك ميشن نايت سرعات مالتي مكنياتو صح كتحنسز كلها تفاينانس نايت سرعات تعتاويتاتو بروباغندا زرقحلو مسمرات ميليتاريون كمو ناي وتحدى ناي تصدقتا ناي قال اندابل كان داتنتن كان دي حتى كيد هذا نيشتي كفال نايت قجف سألي ناي هاقراو قالسيو مالتي سلازي نتي زي فلت محبرسب عالم ازي قداي زي حقاوي مخانو كرئي التسرعات دما ناي كاب عقمو كتنكيو تصدق تقبرلو مالتي ايو تسرح كم تازم لك ببليش تغيرو ع ميدياتات وصيو أب كيدو أقاطعمي ኮይኑ ግን ኣብቲ ብድኒ ብሓንቲ የማናውያን ፀጋማውያን በቲ ሓደ ኣድሚፆም የማናውያን በቲ ሓደ አንፃር ዛ 2% ኣድሚፆም እቲ ዝኣክል እውን ኩናት ነፍስና ገምጊብናሲ እቲ ሎቢ ንሕና ዝገበርናዮ ፖለቲከኛታት ጉድለታት ክህልዎ ይኽእል እዩ ኢላ ኣብዛ ካልኣይቲ መድረክ በፂሕና ማለት እዩ ብዙሕ ሳዕቤን ኣብፂሕሉ እዩ እቲ ስርዓት ከምዘ ይእክብ ኮይኑ ቴሌፎናት ሂስካይ ተኣቱን ዋላ ንኣባላቱ ቴሌፎን ሂስካይ ተኣቱን ይሃይብሎም መን ከም ዝቀድሆ ኣይፈለጡን ነይሮም በቲ ግዜ ማለት እዩ ዋላ መንጎ እላል ኮፍ ኢለ ሰብ ክስታይ እንታይ ገለ ወዲ ቀዲሕዎም ገለ ኢለ ከያሰማ መንጎኦም ኮፍ ኢለ ማለት እዩ ዘይምትእማን ተፈጢሩሎም ኦፍ ኮርስ ኣብ ውሽጢ ዝሰርሑ ሰባት ብዘይ ናቶም ሓገዝ ኣይምገበርናዮም ህጁ ነመስግኖም ኣብቲ ግዜኡ ምስ መፀ ድማ ክስታይ ምስ ሬድዮ መሰልና ኢና ደሊና ኢና ገይርናያ ኣብ ሾደን ቲቪ ድማ نسلسته معلتي هيدلاين قدامي هيدلاين نيرا قدامي ابت زيناتات مالتي تا دوكيومنتاريون تزرجيحان ساعات مالت مولو دوكيومنتاري اندي اكفال نايت دوكيومنتاري كوينا هجي صقطن مفطاريو هجي كنملس نخلينا وا ازيا حغاويت دايز حغاويت يا إلنا كنملس نخلينا تا 2% تاكس قرو كبلس تفقد الله تخوين كمالتي قرو كتنتنا كفتن እዚያ 2% ታክስ ትባሃል ወይ ክልተ ሚእታዊት ቀረጽ ትባሃል ግብሪ ትባሃል ኣብ ኤርትራ መበቆላ ኣዋጅ 17 ናይ 91 እሳ ድማ ቃል በቃላ እንታይ ትብል መስለካ እዚ ፕሮክላሜሽን ወይ ዚ ኣዋጅ እዚ ኣብ 91 ዝተመስረተ ኮይኑ እዚ ዝእከብ ታክሲ መህወይ ግብሪ ዝበሃል ነይሩ መህወይ ግብሪ ንስንኩላን ተጋደልቲ ንስድሮኦም ከማውን ንስድራ ስዋዓት ተወሳኺ ናይ መወዳእታ ድማ እዚ ናቸር ካታስትሮፍ ዝበሃል እዚ ተፈጥራዊ ካታስትሮፍ ምዘጋጥም ወይ ንዘጋጥሞም ክፋል ማሕበረሰብ ናይ ማለት እዩ ብጣዕሚ ጽብቕቲ እያ ኣብ ውሽጢ ኤርትራ ክትእከብ ጀሚራ ካብ ውልቃዊ ትካላት ፕራይቬት ትካላት ካብ መንግስቲ ሰራሕተኛታት ካብ ሽያጭ ንብረታት ወይ ገዛውቲ ካብ ኩሉ ክትእከብ ጀሚራ ማለት እዩ ህዝቢ ድማ ዋላ ሓንቲ ክስታ ይበለን እቲ ጸገም ግን ኣብ ውሽጢ ኤርትራ ዝእከብ ታክስ ናብቲ ደዞም ዝተጠቅሱ ኣብቲ ኣዋጅ ዝተጠቅሱ ሰባት በፂሕ ኣይፈልጥን ምክንያቱ ተኺሉ ናብ ታክስ ኦፊስ ግምጃ ናይ ትሬጀሪ ማለት እዩ ይዛዓቱ ከም ንበይኑ ባጀት ኣይኮነን ተገይሩሉ መሐሙድ ሸሪፍ ኦፊስ ከማሃደር ተሓሲብ ወይ ዞባዊ መምህዳር ዝበሃል ናብኡ ግን ኣይከይድን ተኺሉ ኣብ ናይ ሃገር ባጀት ይዛዓቱ ክስላዕ ከሎሲ ከም ናይ ሃገር ባጀት እዩ ዝኸይድ እዚያ ሓደ ፍሽለት ነይርዎ እቲ ርድኢት ድማ ዋላ እኳ ኣብቲ ፕሮክላሜሽን ወይ ኣብቲ ኣዋጅ ኣይጠቀስም ስጋብታ ሪፈረንደም ትመፀላ ግዜ ትብል ምክንያቱ ድሕሪ ሪፈረንደም ጊዜያዊ መንግስቲ ዲና ክነቀውም ምስ ኢትዮጵያ ዲና ክንህወስ ቮት ገይሮም ህዝቢ ናጽነት ሃያድለናኒ እዚታት ዋላ ሓንቲ ንጹር ስለ ዘይነበረ ነዞም ሰባት መህወይ ግብሪ ተባሂሉ ይወጽዩ ኦኬ ስለዚህ ሓፂር ግዜ ነይርዎ ኣብ ኤርትራ ውሽጢ ካብ ነይሩ ንወጻይ ዝምልከት ድማ ብሚኒስትሪ ወጻይ ጉዳያት ይውሰን ትብል አርቲክል አላታ ማለት እዩ ኣብ ታክስታይ ጂ ኣብ ውሽጢ ኤርትራ ይዋሃብ ነይሩ ኣይጥቀሙሉ ነይሩ
يأكب نيرو دحر قال كلتا 3 عامات كن عقايص تطويلو مالتي بو غيرو نيشتي كلتا برسنت كاب حدا شيحسي بزو حيكوناتن اسراق شي مالتي بزبل حزبون بزو كتقنا عاتوت نستنت ناصنت نتغادلتي زلوا اكبروت قال مسكولو دما تحيسكا دغاف نيروا ابي اترا تقايصا تاناي ودغغل قصيلا مالتي بزي كستايف قصيلا زيادما مليسا አዋጅ ቁጥር 67 ንወጻኢ ዝነብሩ ሰባት ድማ አሐዲሶማ ማለት ካብቲ ኔት ኢንካም ካብቲ ናቱ ወጻኢ አታዊታት 200 ኣብ ደገ ዘሎ ሰብ እዚ ድማ ዝክፈል ብግብሪ ብመንገዲ ኤምባሲታት ቆንሱልታት ካልኦት ልኡካት ተከታቲሉ ናይ መእካብን ብቀጥታ ናብ ናይ ሚኒስትሪ ፋይናንስ ልማዓትን ናይ ባንክ ኤርትራ ናይ ግምጃ ሒሳብ ትሬጀሪ አካውንት ናይ መምሕላፍን ሓላፍነት ኣለዎ ይብል ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ነዚ ሓላፍነት ይብዎ ታትገመካ ክብሮም ዳፍላ 2003 ስጋብ 2006 ኣብ ሚኒስትሪ ፋይናንስ ይሰርሕ ነይሩ እሱ ናቱ ምስክርነት ክህብ ከሎ ኣብ ሚኒስትሪ ፋይናንስ እዚ ተሰልዲ ኣትዩ ኣይፈልጥን ኣብ ውሽጢ ኤርትራ ቀዳማይ ንተጋደልቲ ዝብል ኣይበፅሕን ኢልና ኣለና እሱ ከማን ተሪፉ ና ሚኒስትሪ ፋይናንስ ኣይመጽኒ ቀባል ናይ ሚኒስትሪ ፋይናንስ ብቀብሊት ናይ ሚኒስትሪ ፋይናንስ ውን ኣይኮነን ዝጥቀሙ ምክንያቱ ሚኒስትሪ ፋይናንስ ወይ ታክስ ዝበሃል ናቱ መስራሕ ኣለዎ ኩለን ቀብሊታት እሱ ይሰርሕን ኣብ ኩለን ትካላት ተካፍለን እዚ ፊስ ዝበሃል ናይ ፓስፖርት ዲ ናይ ገለ እሱ ይዝህደን ብናትን ቁጽር ኣለወን ፍሉጣትን እተን ሬሲፕት ወይ ተን ቀብሊታት ይእክበን ክንደይ ተኣኪቡ ድማ ምስ ፈለጠተን ኩለን ተኣከባት ትካላት ናብ ናቱ አካውንት ናብቲ ትሬጀሪ ይሰድዎ እዚ ዝኾነ ትካል ብዘይ በዓ ቀብሊት ኣይእክብኒ ካብኣ ድማ መስኣተወ ነናብ ዝስላዓሉ ቦታ ድማ ንደሞዝ ድዩ ንሃገር ድዩ ፅርግያ መስርሒ ድዩ ብዘይ ገድስ ይኸይድ እጂ ናብ ኤርትራ ግን እዚ ገንዘብ ከይዱ ኣይፈልጥኒ هو ናብ ኤርትራ ከይድ ይኸድልኝ ነርካት ገንዘብ ኤርትራ እውን እኮ ባንክ አካውንት ኣወፃውን ክህልዋ ክእል ምስ ሃርድ ካረንሲ ነው ናበይ ዝመፀካ ዘሎ መስለካ ኤፍሬም ሓወይ ولا أبزول إمباسطات بنقف يكون زخفل تردي غني بتي أبز كيف جنزب بتي ناي جزاخراي نايتي سرحتينياتات ناي ليتشي ناي ماي ناي جلس خفلو والله تردي غني انتاي تشجر كابز 5% أكيبو هو إلنا يوكو نسنكولان نسدراسن كولان يتك بقدام يلامو ካልኣይ ድማ ሚኒስትሪ ትሬጀር ከም ማሃድሮ ሚኒስትሪ ፋይናንስ ዋላ ብደገ ባንክ ይቀመጥ ግን በሚኒስትሪ ፋይናንስ ቀበሊታት ይከውን ዘለዎ ተዘይ ኮይኑ ዝኾነ ሰብ ዝጣፈ በዓሉ ብሰርሖ ሬሲፕት ኤምባሲታት ብሰርሖ ባሃደ ውልቀ ሰብ ዝማሃደር ኮይኑ ንዝደለዮ ነገር ክጥቀመሉ ማለት እዩ ደሞዝ ከከፍልታ ኮይኑ ሚኒስትሪ ፋይናንስ እኮ ባጀት ይሰ ክንድዚ ኤምባሲ ኣብ ሾደን ዘላ ክንድዚ የድልያ ተባሂሉ ናሰልዲ ይስላዓላ ማለት እዩ ናይ ዝመፀልከ ብፋይናንስ ሕጊ ካብ ዝመፀካ ስልዲ ወፃኢ ትጥቀምኒያ ካብኡ ሻሂ ገዚያ ነዚያ ድማ ይትብልያ ኖ ናይ ሻሂ ባጀት ተሓትትያ ክንድዚ 2 ቀርሺን 35 ተይሉካ እታ ኤግዛክት ክስታይ ባጀት ይሰደልካ ሚኒስትሪ ፋይናንስ እዚኣ ግን ብውልቀ ሰባት ዝማሃደ ንኮራፕሽን ንምዝማት ንምስራቅ ዝጠም ንድላይካ ዘይሕጋዊ ነገራት ከምዚ ናይ ማፍያ ፍላሽ ፈንድ ዝበሃል ማለት እዩ ከም ድላይካ ንክስቶ ቀተሎ ሸኮተት ቀተሎ ተይሉ ካብ ባጀት አውጪዩ ዘለዓለ ሰበለን ማለት እዩ ስለዚህ ካልኦትም ዘይሕጋውያን ረቃሒታት ኣለዎ እዚያ ብሕዝቢ ኤርትራ ክንጥምታ ከለና ኣብ ገጃፍን ኣባያግን ኤምባሲ ናይ መእካብ መሰል የብሉን ብቪየና ኮንቬንሽን ናይ 61 ማለት እዩ ቅዋም ክስታይ ክብል ከሎ ፕሮክላሜሽን ኣዋጃት ክውዳእ ነይርዎ ናብ ቅዋም መሰጋገሪ መንግስቲ ከይድ ነይርዎ እዚያኑን ምሳሌታት ኣይኽብሩን እዮም ዘለው ብዘይ ሕጊ እዩ ዝእከብ ዘሎ ዘይሕጋዊ اوكي إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክብራት ተኸታተልቲ መደብ ምሳና ሓውና ኤፍሬም ተወልደ ካብ ስቶክሆልም ስዊድን እዩ ዘሎ ኤፍሬም ሓወይ ኩሉኒና ፅኒልና ክንሰምዖ ፀኒሕና ሕጋዊ ዝምልከት ኣገባብ ክህሉ ዘለዎ ከም ትግቡእ ማሲ ከም ኤርትራ ከዓ ከምተን ካልኦት ሃገራት ከተማሎ ዘለዋ ወይ ክትክተሎ ዘለዋ ቅጥዕታት ኢኻ ትዛረብ ፀኒሕካ ዝገርመካ ኤፍሬም ሓወይ do you feel ወይ ስምዒት ኣለካ ዶ
زم إمباسي ناي إرترا خبتي ملي خازرقح كاسمع كوسي أبالم بدي مخانكا قوم جرا ملي سوملكا همزة تمارا لكا همزة تبلا لكا همزي دقافي نيركات تخون كابزم أنا نسو أنا نبلو هو زولو كالي جرا متقبلوها قوم لكا تحسب أي مثلاً أبتا فيديو كتسمع كلها شيء كاركتر نبلو بينيامين ديو زبال أديو تسألي هو أب هوسبيتال الله من الباشنا موت أفدق موتون الله مالتي أبتي زقلت زلو السودما باسبورت ناي شودنا الله كم هذا شودناوي زي جايب كم هذا شودناوي كيدو اتراك كيدي لي كيد لي أدي كريا تسألي هو الله مو فيزا حابوني يزبل زلو جي لك هذا إتراوي زي كونه شودناوي كمان زحتو مسليو مالتي هذا شودناوي ماتي إتراك كيدي لي أبلاي جاب سوم دما بتا أبلايز جبرا ملسي هو كم بعد الجازيت أنياتات مارتين شبيه كالوتون زتوهابون فيزا لو مالتي كندوون كما إتراوي ما بقى لي كلو كندوون مسلا حبنن نو إتراوي كوايك أي فك أدمي فيزا إلاتني من النت كام تيخا مزنتي طفي على مسبلكو ناب إترا يسدد تكستاي تملؤ أدي هادما كابت تمثلو زلا راس تسيا ناب ندا باسبورت أوفيس كيدا ودي لا كيدا تفرم يزبلني زلو هجي انت عينك بتعمل كبيد كستاي تشكاني السو مستفق أدل كادما كاب إترا يسدد يلوكا نحنا كمان حلافنتي بلنا السو مسمص كادما همنت كانك تمصيا منتك مسمص ادما باسبورت كتبليها باسبورت مسبل كادما تم بروسس 2% كبلون يوم مالتي 200 قبو حدما تقب جينتا حنتي اب عرات لادي اب هيوتي داغماي نزيريا ادسي كم إيرتراوي زيغا قانقو مندا تزاركو إيرتراوي مخاني دما مولو بروف كم زري اندا خالكو نزي كمان كستاي كبلون كبيد چكاني ناي بتام كبيد چكاني تسو زقدسوسي كندي سلدي اكيبو كم يابقص اب تحت قصصراتي خاي كم نبو سلنا حسبون زي الموديو بتام زسكاكي مكنياتو اب عالم 3 هاجرات አለዋ ታክስ ዘከባካብ ዜጋታት ኤሪትሪያ ሚያንማር በርማ ትፍለጥ አሜሪካ ዩናይትድ ስቴትስ ማለት እዩ ትዝገመካ ኤርትራ ጥራህ በኤምባሲ ገራት በኮንሱላ መሰልካት መጸካ ኤርትራ ጥራህ ዩናይትድ ስቴትስ ክትገበር ከላ በታክስ ኤጀንሲ ዲክሌር ትገበር አመታዊ እቶቶ ያብሾደን ይጽቀመጥ አሜሪካዊ ክንድዚ አያት የለሁ ትብል أبت تعدد ما أبت تاكس أوفيس تحتك أساتك تزي كفيلك أبت عد إدا يتصحف الكامبر عدي تعتوني ها عدها ما يتايتري يعني ها قال زبل يبلون مسلون يبلون بفينا كونفنشن مسلون يبلون تاكس أوفيس ككافة جنزة ما كبي كستايك جاب جد كاب قدم سنة ولا إثيوبيا أبتكوينات زنبر اللي جزء حدا كاب زل على زبروسي إترا إمباسي دولار نداش رفعي كبني ودولار أبوش تإمباسي شمشكاتي إكسشينج جيرو سمعنا ينخوينا أبتو نايتجراي للدرشيب ويدما EPRDF نبلو يهديك قلت على عيلو كابتن أبتسجم زمزانا نجارات أبو دحناينا أتو نخون هجي زي حجاوي مخانو تراح زي كونس نحدا إيرتراوي كم زبدلوه ولا بتانا يقدم يحجون تاريخ هيا أنا سي زي قلنا تكهوني دا اليوم زي كستاي ناتي أسايلم ويدما ما محتاج كري ودا اليوم سي من الناس كامت إيلو مني كابي إيرترا بزبلة الجماعات تاكس كتكفل عم تعيوت سراح كله أبزعدي أنا هاي سراح كون أبزعدي بسوشيال حاجة زي زنبر ولا ندابل كايم كستاي سلازي نتا هقدر في زلو سوون تملكتوا زي عقات إيماتون of course تنبركي هو كستاي قالك كيدي خالي نقالي جزي ترديك سلدي كهبي خالي ترديك افرم حوي زي قباب سرحناي امباسي إرترا أنا خم نبار نيجرمن ترى هنقرأ كازغر من I don't think تبكال زل عادتات كمان كاو فليز بلز قوون ناي بحكي حزنا كايو إم بس خبال كله شجرت لك هيركا ولا سنتيم زي بلكا كم إرتراو زي قاردو نتيل كامسي كله قاعد يفهم قوي لهم نعها ردو تردي هني زي يقبرون يوم في اللي أبتقامي دقافي ونز قبري مثلا نقوله سرحهم هاي تحزل لي تحماك على تي وزاليو they don't care ترديكا كما زيا خمزيا تمال زيا تقبر كم زيا هو خمزيا أنا تباهلنا قال يمزو لغا ترجعني زي حنسابتي سب تقام مثل زخانكو قال ملا يبل
نرأس يوم قالوا بتعم تعيات سبات قالوا زجر مكا عوشت إمباسي زتحبابرو قال ملا جن مبزحته أي قد شمني ولا دقف ولا بانديرات تغليل كوسا أنا نسوبل ولا هقدف ويموت ولا they don't care أبتا إمباس عند حركتك تاك أبلهم دارجا it's the same كم تعذبتين نقرأ كذا الله حقا ستاين دي حنت جن كنرسعك زي بلنا أيوة كم تعذبل كاتبع تنتبلا عوشت إمباسي كوينهم نحزبهم كجلجلو زتصعروا وعلى عوشت ياترا المينستريتات كوينهم كلا كاب كتحت وايس جاب لا لو هاي تصفيه مالتيو عم محدرات 50 كفل تبعيلك ناي بحصوت قبليت زحوها كي سلام كون جلز بلوها بتعم زتحقاقزو بزح كفلنا هبرتسب على صامعو ما يركبون كنبل نخلينا دنقيوم كون نخلينا الساعة نتعمز عيت إيرترا كن كتعقبا تخيل توم أنا بناتي مثالي كنقرأك كاب دو أفريكا وصي بتايلاند جيري تايلاند قال لك جيري ناب دبي باي ذا واي كاب تايلاند ناب إيرترا يزطرز ግን ደሃና ኣብ ዱባይ ክስታይ ምስ በልኩ ዱባይ ወፄ አላሚን ናፌዝ በሃል ኣብቲ ኮንሱላ ዝሰርሕ ብጣዕሚ ናይ ፈታዊ ህዝቡ ሕጂ ኣጋጣሚ ቅድሚ ገለ ዓመታት ነቲ ስርዓት ከም ዝገደፎ ፈሊጤ ዳሃዩን ገይረሉ ማለት እዩ ካለካ ክሕግዘካ ገለ ፀገምታ ኣሎ ኢሉ እንታይ ኢሉ ታ ፓስፖርት ሓጊዙኒ ኣብ ስራሕ መርካብ ኣብቲ ዱባይ ኣብቲ ዓዲ ማለት ዩናይትድ አረብ ኤሚሬትስ ኣብኡ ሓጊዙኒ ህዝብ እንዳመጻ ኣብቲ ኤምባሲ ሻሂ ክሰቲ ክዘናጋዕ ገለገለ ንህዝቡ ክስታይ ዝብል ነይሩ ሕጂ ስቲል ከም ብዙሓት ሰባት ኣብቲ ኤምባሲ ኮይኖም ኣብቲ ሚኒስትሪታት ከቢዱ ይርዳእኒ ዘገድድካ ስለ ዝኾነት ስርዓት ምስ ህዝቡ ግን እርቅ ክፈጠር ይኽእል እዩ ክቅፅሎ ይኽእል እዩ ነቲ ህዝቢ ምግልጋል ንክሕሾ እቲ ህዝቢ ኣብታ መጻኢት ኤርትራ ድማ ንክትዝክሮ ስለዚ ብዙሓት ሰባት ኣለዉ ግን ብሓፈሹ ግን ከምዚ ትበሎ ናይ ደቂ ሰባት ባህሪ ኮይኑ ከምዛ ናይ ስታንፎርድ ዩኒቨርሲቲ ሓንቲ መጽናዕቲ ነይራ ውሽጢ ካኣተኹ ገለ ሰባት ክቅጥቅጡ ኣሰርቲ ክኾኑ ገለ ሰባት ኣሰርቲ ክኾኑ ኤክስፐሪመንት ዓይነት እያ ሙሉእ ስልጣን ሂቦሞ እቶም ተምሃሮ ን14 መዓልትያት ዘይተጋጌታ ትምህርቲ እቶም ቀጥቀጥቲ እቶም ኣሰርቲ ዝበሃሉ ከም ድላዎም ክቅጥቅጥዎም ጀሚሩ ረሲኦም ኤክስፐሪመንት ምዃኑ ሕጂ ናይ ደቂ ሰባት ባህሪ ዲክታተር ዝኾነ ባህርያት ኣለና እቲ ሙሉእ ስልጣን ዝሃበን ቀዳማይ ወንጀለኛ ኣፀባጻብ ዘይብሉ ንክትቅጥቅጥ ንክትዓስር ኣብ ኮራፕሽን ክትኣቱ ኣብ ምድንጋር ኣብ ሰልዲ ምስራቅ ክትኣቱ እሱ ዝደፋእካ ንስኻውን ግን ከም ሰብ እዚ ብባህልና ፍርሕ እግዚኣብሔር ዝበሃል ኣሎ ህልና ዝበሃል ኣሎ ህውነቲ ኣብ ህዝቢ ዝተረፍ መወዳእታ ኣነ የለሁን ጊላይ ወይ ኣያኻ የለን ኩላትና የለና ናብዛ ክስታይ ዓለም ድሕሪ ሓፂ ታሪክና ግን ክነብር እዩ ስለዚ የመስግኖም ብጣዕሚ ብፍላይ ንዓላሚን ናፌ ኣብዛ ብክፉት ብጣዕሚ ከመስግኖ ብጣዕሚ ክብሪ ዘለኒ ሰብ ምዃኑ ሞተረክሶ እንዲኻ ዘለኻ ወፂ ካብቲ ስርዓት ዳ ኦኬ ጽባሕ ንጎዚ ኣላሚን ገለ ተኮይኑሲ ንስኻ ክትሕተት دهان تنكفو مو ويلكم كنبلينا اوكي إذاعة إرينا صوت مستقل لإريتريا عبد نصير رادي إرنا نزلنا نايلو معنتي عدوم غاشانا حونا إفريم تولده كاب ستوكولم سويدن نزلو إفريم حوي حجي قال فيدباك سمعك هاتولو زي ملا ناي إمباسي مسرقح كايو اسكا خابت خلطة هلتي انتا عينت قبرها مالت متسيكا كما يرخيبهم باتجيزي ابتناي مجمعتها مالاتيو هو مستيراوي سراح سلازنبرة هو لعمت قالن مصنعت زغبانا له سلازنبرة ازي تناي قداماي بفيديوز بالكايو مش حكي هو اوكي الجي باتجيزي دما تذكروا تكوينكا ايدفر نيرو تسرعت مع ساعه قال عمتي سلاماوي سلف حموشت عساته سبي زركب بزح سفره لو اب امباسي سلاماوي سلف مسلنا سوراتنا فتحولنا قالك تبل كلها تا كذاب فيديو لاوصيوم زقادوخا باغيرو ميقادوخا يفرارخا قال يم نيرو جي بتي غزي عينك انطمت ولنا بتي غزي عيني بزح سب بزح
سبع يبلكاني أنا تحابي أي وتأكل مالتي من مكاني نويه وسيدي سؤال لك أتسيليه جن كبزوك بتوم زفلتوني سبعة تمسحلتي الصراحات عبزوح علم ملا علم تغيرو كبيت ساقت تغيرو لو مالتي بزوحات أنا بيني صراحة كويس مثلنا دلينا راديو يا بدهريني را مالتي أنا أتقباري هذا ترى أتقباري سب كتب لي تخيلها جن بزوح سب كومنت بزوح يبو ساقت هذا لايك ألس عم كستاين ده هبك كان يزخيد أبزك ألسيسي مجمع تاكم ذات بالكو أنت ويتلم منو تحاتو دبدا بيت سدلو دحريو ناب تساقط حتى تساقطك تقبل له كله حد ما بزح عينت ناي تساقط اللي بلات له مجمع كم زي سره اتناتو ناي بروباغندا ناي اتوت منጭታት بلوك እንዳገበካ እዚኣ ምስተዓብየካ ድማ ኢዱ ጠወይሃ ንክንበካ ይሓ ተብጽሖ ማለት እዩ ብዝተፈላለየ ጸቅጢ ኣብ ብዙሕ ሃገራት ኣብ ዓድና ይተለምደ ብዙሕ ሃገራት ጸቅጢ ናብቲ ትካል ኣተግበት ትካል ናይቲ ኣብ ውሽጢ ዓድን ዋላ ኤምባሲ ጥራሕ ኣይኮንኩን ኣብ ኤርትራውን ደዊሌ ምስ ፎዚ ሓሽም ሪኢ ሃይትኸውን ምስ ሚኒስተራት ገለውን ዛረቤ እቲ ክስታይ የዘካከሮ ማለት እዩ ሕጂ ኩላህና ተንገብሮ ከምኡ ተመሳሰልቲ ነገራት ኣድማይ ማሕበር ኣድማይ ድማ ነይሩ ኣብቲ ዜናታት ብምምጻእ ብሎቢ ብምባል ብፖለቲካል ብዲፕሎማሲሲ ገጅፍ ለውጢ ነይሩ ኣይጸንሕኑን ኣብ ለንደን ተቀዲሓ ተመሳሳሊት ኣብ ጀርመን ተቀዲሓ ደድሕሪያ ኣብ ሓንቲ ዓዱን ተቀዲሓ ካብኡ ሓሊፎም ድማ ጀጋኑ ድማ ኤምባሲ ኣብ ለንደን ሂዞሞ ወይሎም ተቆጻጺሮሞ ወይሎም ማለት እዩ ደለይቲ ፍቲ ትዝክሮታ ኮይንካ ጸቅጥ ገይሮም ህቶና መልሱልና ሕጂ ኣብተና ተግበርቲ ትካላት ናይቲ ኢንስቲትዩሽን ጸቅጥ ክትገብር ኣለካ ብዙሕ ሰብ ሓጊዙኒ ብዙሕ ሰብ ብፖዚቲቭ ትገዘገድሰኒ ግን ልዕሊ ኩሉ ኣነ እዚ ኣዝገበርካያ ዝቀደድካያ መንገዲ ካልኦት ከመይሎም ይክተልዋ ወይ ካብኡ ዝበለጸ ስራሕ ይሰርሑ ምክንያቱ ሓንቲ ጌጋና ዝነበረሲ ሓደ ይጅመር ሓደ ይቋረጽ ሓደ ክስታይብል ተከታታሊ ሰንሰለት ዝኾነ ነገራት ክንገብር ክንክእላለን ሓደ ኣነ ሰራሕኩ ኣሂሉ بكل من قدي تسقطي قبل اللوناتي أنا دحريون كوحكو هيوم ما يكفتو يخدم نيري كوحكو هيوم ما يكفتو فريحهم من مليسو أبا أخي بقوم أتي فيديو تقديه وكريني تزق أده كوسة تايدا أزود انتهي عينت كستاي زلو انتهي بدهري انتهي عينت شيطان زلو ويلو كابتا أخي بحجي مواجه جي تفرتي رداني عشان تمثلي هذا جزء كالو أتون كم عينت كمان قد كفتلهم نوعمون كحسبو كمزي عون تقبل بعتقد يعني كمزي على الدرجة ممكن نبتصحنا خلينا زبل كستاي كبلو السويت زعبة سراح زي مثلني مالتي إفريم حوي نسخة حجب ذكاء على كامتن بتي نسخة كلم معي خلي تقوله وانت قاليس كان ها نزل سرعتنا مفشال مالتي بس حجي أب سعد ذكاء زلو قالسي عنصر سرعته قدف انت عينت رئيته لك خمي ترهبه بس كان ابنت برجيدنا حمدو له وجه تسخات قموط له عدي سويدن سبيشالي بعد ستوكهولم تي زعابي عندي تزعابي بوتا ناي يانج بي اف دي جي ناي دقفت هقدف زكايد الفستيفال زطرنا فلو زكوبلو ما سيقودات مزسالو طلبوتا برجيدنا حمدو قا زوستر سقمتري خاو نتي فستيفال كونه نتقاله فتيني دو كبلو ولا خبرعو ولا حق اصلو ولا خطفو اذا تر خلاها مستسخات قبره زلها كومبير غير كاسي كمي ترخبو تدقفو دي غازيتات ولا خل مقدي زلكا مجمعتا بزح غزي بلمد نبلا منالباش انصار حقدف إلا نزارب زي أمنا الواش أنا حنت كابتن أبتناتي political agenda ويدما أبت political programات زي سندو مالتيو هقدر في بحال تكال يلن أبي أترى هقدر في بحال party يلن هقدر في بحال institution يلن أوكي مكنياتو نهذا party نكهلو رقواحيتات هلو تن رقواحيتات دما هذا أمت أخيبو أمتاوي قبايو كايد هلو ناتو بايتو كهلو علو أبالات كهلو علو هقدر الأمان يزالو زي أخبرها اللي يمسا هو هذا كليك يزالو هذا قجلة بشم هقدر في الشركة هقدر في دعكو يوني
تسعنا بعتن زوجو أواجد أكو أنا ملؤ أكو دقفي ديمقراطية حاجة كتمت مالتي بارتي سيستم نكملت قوام نكتقبل هقدف ناتي ينجي ناتهم كمان يكونن زيد أدقفهم فرقان أبتحناي نهقدف عاتيها نعبالاتو عسيركا نبايتو قبيتكا استقبل ناي مفنق لمنقست يهزبلو أنا تردي نتي منقست أفريسكا حدش منقست مسرح مفنق لمنقست كو ولا بت بريزيدنت يكايد ولا بقجلو يكايد سلازي بتجي لاين جروبون زبالي حنصار هقدف قال زبل هقدف تسعنا بعتن زوجو مانيفيستو ودما انت قالالوا مولو بمولو داغايبل تزبزح كفالو بتي درجه بتي نايت عمت بتي زمصه ناصنت ወይ حالነት بحال اب حاجه حيل كحسبو كلهو الدغفون يعملون كنتغبارو نزقالس زلو هقدف كم علامه يلو زقمطو بزحات ነገራት كله سمام الله يبلك كان بارتي كيدي اترا تزسرت هقدف مسرت هيبلني ناتيك مسرت كلدي ويدما كستاي ناغن هقدف زبل قرب كستاي حدا غيزي هقدف زبحال تكال ابزي شمون حوالن ديمقراسي فتحن ساعتا هو تدمسيسي ابال كمان كو يبلون ابال هقدف زبلني سبنا با يمصا اسمع انا حبيبي زي PFDJ كمكلنا حجي please forget democracy and justice ممكن ترجمه تغلى خاطر ديكا زبزح دلاي فتحسي هقدف زبال قاب صور محاور تطفع لنا بلس تهقدف تبل فتوى وي صبغتي على ما قبل ياخذ بالكل خاصي مزت غورو زل خانصار هقدف غوسقاسي هقدف يمدلو اب كلنا تردي خاني هو هقدف زبال كو كطفو قال يبل طفي اندي سلاز طفاش بزعبو مطفع قال زعل يبل سياسات في وي افرم حوي هقدف هاي طفن بعلي زي نغرك ابالو مندي ايش ابتا ابالنتكا ورقت او صايامو سحبامو أفتا تسرحت ورقات عينا يابو من بفري موت بلالا سمعني هقدف من الوقت نعخا ديمقراسي فتحن زعام من قال لخون خالي قال ترجم كله وصل زغل نسخة زي تفلتو تهقدف قنا له زي عبزي فلت تي حدا إذا شجر زلو تسقم نعي كوين زرعيني بزحات هزباو جنبارن هقدفن سلازحاو سوي تردي غني بشم هزباو جنبار تم هقدف الشكوتيهم that's why نتي هزباو جنبار زبال دمون أكلاتون زهابة نزا عدنا سعنا خدوات نمتصلا مستخايد سقمتي زرعيني جن هقدف قالو إذا خلو نزا عدي نابزي بس حتى زلا زبصح زلو كم زريتو ناتي زحجي دقاقة لخو كل شاب كتر من تغلقها كابت مريحنا جمركا كلهم ولا زي امباسي ولا بقلب هقدف زكايت زي تفلت تخنكا سلازي هقدف فتوى تلكانسي مشتو تقبرو زلقا سقومتي نعوم انما خاز مكل حساي كيدني ولا قالو you're doing something wrong. Oh, I think بقيقا تردي هاني تانت من دقنا كدقما كفتن. Okay. اشتها هقدف تبحل انتاي كلتا سيستمات هالو توتاليتيريان ديكتاتورشيب دما زبحلا سيستمات هالو هجي حدا بارتي نحدا حاجة أمولو قصص كأتوا كله توتاليتيريانيزم يبحل هذا تعاقبو وساني حق يوصيو بكم زنا ما حدرو كم زانو بي اف اب زيمبابوي تاكيدنا زانو بي اف زما ما حدرا ريرو زانو بي اف دما زيمبابوي مسوده ناتا ابال امصيا مالتو ناتا سبا امصيا والا ኢትዮጵያ تاكيدنا ኢህአዴግ تعاقبو ፖሊት ቢሮ ዝባሃል አለው ፖሊት ቢሮ ወይ ድማ ስቲረል ሰይባሃል ብሽወደን እቲ ኮሚቴ ወሲኑ እንዳحለፈ ይዝኸይድ ኤትራቅ ድሕሪ 2001 ፖሊት ቢሮ ይብሉን ባይቶ ኤክስታ ይብሉን ባይቶ ይብሉን ሽማግሌ ይብሉን تعاقبو ዝወሰን ስለዚህ ኢንፎርማል ብዙኮን ከምታ ናይ አንተ ወይ ናይ ገንዘብ ዝበልና በፍላሽ ፈንድ ዝበልና ኢንፎርማል ብናትካ ክንክስቶ በመምርሒ ዝኸይድ ንክስቶ ቅተሎ እዚያ ንግበራ ገዛ ነካሪያ ኤትራሲ ድሕሪ 2001 ክልተሰለስተ ዓይነት ሪቮሉሽን ያካይዳ ንሓንሳብ ማርኬት ኢኮኖሚክ ተኣምን ትፈትን ትካላት ትሸጦ ንሓንሳብ ድማ ኮሚኒዝም ትቀይር እዚ ማሕበራዊ ፍትሒ ኢሎም ክስታይ ዝብሎ ይገለባበጥ እዩ ንሓንሳብ ንኣሜሪካ ነው ኣብ ኣሰብ ተጠቀሙላ እሞ
ንኢራቅ ደብድብዋ ይብል መትከል ኣይነበሮን ንምንታይ መትከል ዘይብሉ ብስምዒት ውሁዳት ጉጅለታት ይኸይድ ስለ ዝነበረ ዝመርሖ ከምዚ ንሄሊኮፕተር ብሽም ሕግደፍ ተጠቂሙ ዝመርሖ ጉጅለት ኣሎ ተይልካን ይወ ፓርቲ ግን ፖሊት ቢሮን ዘለዎን ውሳኔ ዝወስድን ባይቶ ዘለዎን ፓርቲ ግን የለን ከዲሃና ባህላይ እሳ ዝብል ዘለኹ ዘይተሰማሚዕና ደሃን ክንሰማማዕ ንኽእሊና ናተይ ርእይቶያ ኣብታ ክስታይ ነዊሕ ከይንወስድ ንሕዝቢ ኣነ ናተይ ርእይቶ ግን ህግደፍ ዝበሃል ትካልን ኢንስቲትዩሽን የለን ፖሊት ቢሮን ብሓደ ወሲኑ ዘምፅኦ ፖሊሱ ዘፅድቀልና ፖሊሱ ኣፅዲቁ ድማ ንሓደ ዋላ ገቢቱ ዲክታተር ከሎ ብፖሊስ ቢሮ እንዳተዓዘዘ ዝኸይድ ሃገራት ኣሎ ብውልቀ ሰባት ድማ ሓደ ክልተ ሽም ህግደፍ ትብል ኣላ ዋላ እታ ኣባልነት ህግደፍ ገለ ትብል ኣባል ገለ ትብል ኣብ ታሕቲ ኣቦ መንበር ይብላ ቁፅሪ ቴሌፎን ይብላ ገለ ይብላ ናይቲ ዝፈረሞን ክስታይ ዝመዝገበካን ሰብ ማለት እዩ ሕጂ ሶኢላ ጊዜያዊ ብፕላስቲክ ኣብ ዘንዱ ክስታይ ኣብ ሳውዝ ኣፍሪካ ድራይቪንግ ላይሰንስ ተባሂለን ዝስራሕ ፌክ ክስታይ ብከመኡ እያ ተጠቂዓ ግን ኣብ ታሕቶካ ክምለስ ተኮይነ ሾደንሲ ሓደ ቤዝ ናይቲ ስርዓት እያ ኢልካ ዘምፃኻዮ ነጥቢ ነይሩ ሾደን ታሪካዊ ንፈልጦ ተኮይናሲ ካብ 18 19 ክፍለ ዘመን ኣቢሉስ ምስ ኤርትራ ርክብ ነይርዋ እዚ ከንሻ ዝበሃል ሃይማኖት እኳ ይብሎኒ ከንሻ ዝበሃል ምትእኻብ ክብሎ ናይ ሓደ ሃይማኖት ክርስቲያኒቲ ኣብ ትሕቲ ክርስቲያን ስለ ዘሎ ማለት ከንሻ ዝበሃል ፅቡቅ ሪሌሽንሺፕ ናይ ተራድኦ ነይሩ በዚ ከባቢ ዞባ ደቡብ ዝበሃል በዚ ከባቢ ድባሮ ገለገለ ዝበሃል ከባቢታት እውን ናይ ሓገዝ ነይሩ በዚ ኣስመራ ድማ ገዛ ከንሻ በዓብዩ ዝበሃል ክስታይ ነይሩ ሕጂ ናይ ሾደን ቤተ ክርስቲያን ነዊሕ ታሪክ ኣለዋ ምስ ኤርትራ ወይ ድማ ናይ ሾደን ሕብረተሰብ ምስ ኤርትራ ምስቲ ነዊሕ ሕብረተሰብ ነዊሕ ርክብ ዘለዎን ካብቶም መስዋዕቲ ኣብ ሜዳ ዝኸፈሉ ወፃእተኛታት እውን ሾደናውያን ነይሮም ከም ጋዜጠኛ ድዮም ከም ሓገዝቲ ድዮም በዓል የራን ገለ ዝበሃሉ ማለት እዩ ሕጂ ነዊሕ ታሪክ ስለዚ ፀንሖም ኣብ ሾደን ተደናጋፂት ናይቲ ቃልስናውን ስለ ዝነበረት ብገለ ዓቀን ማለት እዩ ሾደን ከም ቤዝ ክጥቀሙላ እድል ረኺቦም ማለት እዩ ዋላ ናብ ሾደን ኤርትራውያን ዝመፁ ከምዚ ሕጂ 2010 ገለ ኣይኮነን ነዊሕ ጳጳስ እዚ ኣብ ቤተ ክርስቲያን የመጀመርታ ኤርትራዊ ተባሂሉ ኣብ ገለ ንብብልያ ቅድሚ ገለ 100 ዓመት ገለ ዝመፀ ኣብዚ እዚ ፓስተር ናይቲ ኣብ ቸርች ክኸውን ሕጂ ነቲ ሪሌሽንሺፕ ተጠቂሞም ልስሉስ ማሕበረሰብ ምዃኑ ድማ ከምዚ ፒስፉል ሰላምተኛ ከምዚ ኣብ ኮንፍሮንቴሽን ኣብ ካልኣይ ኩናት ዘይተዋግአት ሃገር ያገለ ሕጂ ንኡ ተጠቂሙ ነብቲ ቤዝ ተጠቂሙላ ይተይልካኒ ሓቂ እቲ ቤዝ ድማ ንገንዘብ መአከቢን ማእከል ኢሮፓን ገይርዋ ድማ ከይዱ ብከምኡ ድማ ንሕና ንሾደን ኣተኲርና ሰራሕና ንሾደን ዘለዎ ማእከሎም ክነፍርስ እንተኽኢልና ካልእ ማእከል ክህልዎም ኣይክእልኒ ብዝብል ብዙሕ ውፅኢት ድማ ተራእዩሉ ኣሎ ከምታ ዝበልኩ ኣንተ ወይሲ ሰላማዊ ሰልፍ 5-10 ዝመፅእ ዝነበረ እዛ ቪድዮ ክትወፅእ ከላ ባይዘወይ ኣብ ሾደን ቴሌቪዥን ኣፍ ደገ ኣብ ኡፕሳላ ዝበሃል ከተማ ኣብ ጎተንበርግ ዝበሃል ከተማ ኣብ 4-5 ከተማ ሰላማዊ ሰልፍ ገይሮም ኣንፃር እዛ ቪድዮ እዛ ናይ 2% ኣነ ስራሕ እኳ ምስታ ዶክመንታሪ ዝተሰርሐት ማለት እዩ ሕጂ ሰላማዊ ሰልፍ ክተውፅኦም ተኸይልካ መንግስቲ ዝበሃል እዚኣ ዓወት እንድያ ዓወት እያ ሰላማዊ ሰልፍ ኣንፃር ድማ ትናትና ድማ ደላይ ፍትሒ ኣንፃርናቶም ድማ ነቲ ሚድያ ዘቃልሆ ዘሎ ብዛዕባ ኤርትራ ደጊፉ ኣማኢት ሰባት ሰላማዊ ሰልፍ ገይሮም ብዙሓት ሰባት በዚህናዮም ክንበዝሖም ዝጀመርናስ ኣብታ ሞመንት ያ ሰብ ተይሉ ንዓይ ታሪክ ክፅሕፍ ዘይኮንኩሲ ከምኡ እዩ መረዳእታ ዘሎ ካብኦም ዶሚኔት ክንገብር ዝነበርና ማለት እዩ ፌስቲቫሉን ኣብኡ እዩ ዝካየድ ነይሩ ፌስቲቫል ምቅዋም 2023 ኣይጀመረን ፌስቲቫል ምቋም 2012 ውን ኣይጀመረን ቅድሚኡ ነይሩ ስለዚ እዚ እንሪአን ዘለና ፌስቲቫል ኮይንካ ብሰላማዊ ሰልፍ ኮይንካ ምስማዕ ንዖም ትጋገዩለኹም እዚ ቀታሊ መንግስቲ እዩ ገለ ምባል ልዕሊ 10 ዓመት ከይዱ ኣነ እውን ተሳቲፈ ብዙሕ ሰላማዊ ሰልፋት ማለት እዩ ኣብ መንጎ ጎንፂ የጋጥም እዩ ተይልካኒ ተሃሪምና ንኸይድ ነርና እሳ ያፈልልያ ሃሪምና ይንፈልጥ ኢና ምክንያቱ ወዳት ስለ ዝነበርና ንሃድም ኢና ማለት እዩ ንዝበት ጡፍ ይባሃለልና ንሕረም ኣነ እኳ ከይኮኑ ቀድመይ ድማ ዝመፁ ተቃለስቲ ድማ ብዝገደደ ማለት ኣነ እኳ ኣማን ብኣማን እቲ ሰብ ኣብ ዝበዝሐሉ ግዜ ስለ ዝመፃኹ ኣብቲ መጥቃዕቲ ክፋል ብዙሕ ነፍሰይ ክስታይ ኮንኩ ትንፀል ኢኻ ካልእ ብዙሕ ኣሎ ግን ከምኡ ኣይወረደኒ ስለዚ ፌስቲቫል ምቅዋም ከም ስትራቴጂ ተቀሚጡ ኣብቲ ሃገራዊ መደብ ማለት እዩ ይስራሓሉ ነይሩ ይከይድ ነይሩ ቫዮለንሳት የጋጥም ነይሩ
ተዓሰሩ ወይ ድማ ግጭቱን ዝተፈረዱ ሰባቱን ፈልጤ ናትና እውን ኮይኑ እቲ ግጭት ናብኦም ተገምጢሉ ንኦም ዝተከሰሱ ሰባት ፈልጤ ሓድሽ ኣይጀመረን እዚ ሓድሽ ወለዶ ክብሎ እኳ ኣይፈቱን ብዙሕ ግዜ ሳሓ ከማን ንእሽተይ ትመስል እንዲኦም ዝብሉኒ ግን ደሓን እዚ ሕጂ ኣባይታ ንሪኦ ዘለና ትሕቲ 25 ዘሎ ወይ ትሕቲ 30 ዘሎ ዝበዝሐ መንእሰይ በታ ቃልሲሲ እስካሌት እንዳገበረ ስለ ዝኸይድ መጀመርታ ትህረም መጀመርታ ትልምን ደሓን እንዳገፈ ይኸይድ ልክ ከምዚ ናይ ገድሊ ኤርትራ ማለት እዩ መጀመርያ ካብ ELM ኢሉ ጀሚሩ ማሕበር 7 ከስምዕ ፈቲኑ ብሰላማዊ በዓል ወልደ ማርያም ክስታይ ክብሉ ፈቲኖም ናብ በረታዊ ቃልሲ ከይዱ በረታዊ ቃልሲ ድማ ቀባጥ ስጉምትታት ስጋብ ከተማ ባፅዕ ምድብዳብ ብተወንጫፍ ይበፂሑ ማለት እዩ ምስ ህዝቢ ኤርትራ ለኪምካ ከም ጌጋ ኣይኮነን ዝርኦ ወተሃደራዊ ክስታይ ኣብ ጭካነ ተኣትዩ ኢኻ ዝተለከመ ተለኪሙስ ሃራ ክትወፅእ ኣለዎ ዝብል ክስታይ ትብሎ ደረጃሲ ሓደ ግዜ ይበፅሕ እዩ የሕዝን ኤርትራውያን ኣሕዋትና ንሕድርና ሓደ ነቲ ሓደ ክስታይ ክብል ከሎ እቲ ጊላይ ድማ ኣብቲ ኮፍ መበል ይኮኑ ኣሽካዕሊሉ ከተም ኢሉ ከም ዝስሓት ስሕቃ ከተም ኢሉ ዝስሕቅ እዩ ዝመስለኒ ኣዛቢጠየን ገለ ኢሉ ይኮይኑ ክስታይ ናትካ ከምኡ መሕጎሲ ክኸውን ክስታይ ይብል ግን በቲ ኣነ ብኤርትራውያን እንታይ ሉዓላውነት ኤርትራ ዝኣምን ከም ሓንቲ ኢንቴግሪቲ ዘለዋ ሃገር ንህዝቢ ኤርትራ ከም መጻኢ ዕላማና ድማ ሓንቲ ምዕብልትን ሰብኣዊ መሰል ተክብር ሃገር ክውን ኣብ ምግባር ዝሳተፍ ኣለኹ ዝብል ኤርትራዊ ዝወሰዶ መንገዲ ዝወሰዶ ክድግፍ ወይ መስዋዕት እዩ ዝከፍል ዘሎ ተኽኢለይ ብዓቅመይ በዚኣ መንገዲ ባንኺድ እዚኣ ዶ ትሕሸና ክብል ተታሓቲቱኒ ዝወሰዶ መንገዲ ይውሰድ ግን እዛ ብኤርትራውያን ብሃገራውነት ተማእከለት ቃልሲ ኩሉ ሻዕ ሙሉ ደገፍ ኣለኒ إذاعة إرينا صوت مستقل لإريتريا إفريم حوا حجين دحر أبز ساعات زتكاتاتل الله وين كاسي تي أقاومانا أنت أرسرعة قدف انتاي مسلا له أبي نقاقل لنا كما يتري أسكن قرني هو خمسولة ذا اللي هايكونا نو خمدي تليفون دويل كان نعم مفشال زقبرو زلو كي قبرتات ناب دقن مكلح زي كونا لومي نخمتات قزيلن تردي خاني كما يركا أكشن وسيركا بنيان زقام بيتن استحوصي وانا استحوصة مالتي أبز انتاي ريتو لك انتاي ريتو تقوت عن تكستاين اندحية لمسكدة توزع عندها زي جهرينا زمس ولدو لا لينا زتوزع ولدوي نأسنتو هيواتو حدا كيقبر ويقجف وزع نفسو نحنا بسناتنا كودادر كالوري لا تكاونا أبو ما كلاتنا لنا نديو كستاي وزعيو أبا عدي بتحي عدي أبوي الحمد لله يرأي زي ممتع أبي وزعيو أنا نفسي يزكالس نسبت راح يكون نفسي مساليكا كبر يزكالس هجي مستيزا حلفو مسجدل هلخ هكان قطع كحزو نبوري ቃልሲ ግን ሓቂ ሓይኻ ብህልክን ብቁጣን ብክስታይን ጥራሕ ኣይኮነን ዝዕወት ብስትራቴጂ ዝዕወት እቲ ንሕና ዘይምትእሳ ቅድሜና ዝነበሩ ክቡር ግዜኦምን ህይወቶምን ዝኸፈሉ ንሰብኣዊ መሰል ዲሞክራሲ ኤርትራውያን ኣብ ኣያታትና ካብ ጀብሃ ጀሚሮም ማለት እዩ ኣቦታትና ኣህዋትና ኮታትና ከምቲ ዝድለይ ምስኦም ተኣሳሲርና ይከድና ንሕና እዝናት ናይ ማእከለ ወለዶ መላግቦ ይብሉና ገሊኦም ኣብቲ ድሕሪ ኣብቲ ቀቀድሚ ናጽነት ወይ ከባቢ ዝተወለድና ማለቴ ገሊኡ ድማ ድሕሪ ናጽነት ዝተወልደ እዩ ሕጂ ንብሎ ዘለና ሕጂ ምስኦም ተለጋጊብና እሶም ዝሃቡና ሽግ ከምቲ ዝግባእ ብዙሕ እኳ እንዳመስገናዮም እቲ ዝከፈልዎ ዝገበርዎ ታሪክ እሶም ተዘይህሉት ቃልሲ ኣይመሃለወን እየ ዝብል እሶም በታ ዓቕሞም ገለ ቃልሲሲ ንዘመናት እዩ ዝኸይድ እታ ዝበልኩ እንተ ወይሲ ዕላማና ምዕብልቲን መሰል ዜጋታት ተክብር ክውን ሃገር ንምግባር ተኮይኑ ንዘመናት ክቅጽል እዩ ዋላ ጊላይ ወዲቁ ክቅጽል እዩ ምክንያቱም ምዕብልቲን መሰል ዜጋታትን ተክብር ዝብል ቃልሲ ክኒኡን ከይዱ ንዘመናት ዝጠመተ እዩ እዚ ኣይኮነትን ምውራድ ኣብዚ ዘሎ ስርዓት ኣይኮነትን ዕላማና ንኤርትራውያን ምሕጋዝ ኤርትራውያን ምምዕባል ኤርትራውያን ኣብ ደገ ድዩ ኣብ ውሽጢ ዘሎ ንከጠዕሞ ምግባር ኣብ መንገዲ ድማ ነቲ ስርዓት ዓሊናዮ ተኸይና ቀልጢፍና ክቀላጠፍ እዩ ንብሎ ዘለና እሱ እንቅፋት ይኮነና እንዲና ንብል ዘለና ሕጂ ንኦም ነዞም ዓበይቲ
ከምኡ ስለዘይ ሓገዝናዮም ከምቲ ዝግባእ ስለዘይ ተኣሳሰርና ንሕና ድማ ምስኦም ከም ዝግባእ ኣይተኣሳሰርናን ማለት እዩ ሕጂ ንፍትኖ ኣለና ኣነ ንዝሓተተኒ ዝኾነ ሰብ ከምዚ ኣሎ ምክንያቱ ንእሽተይ ትኩን ገለ ተመክሮ ኣጥሪና ኣለና ዝሓንጠጥናየንን ብትምህርትን ብገለን ኣምፂና ድማ ዝሓነጠጥናየን ስትራቴጂ ሃገራዊ ውዳበ ሃገራዊ ለውጢ ሃገራዊ ምንቅስቃስ ገለገለ ዝብላ ኣለዋ ስለዚ ተኣሳሲርና ክንከይድ እፍትን ኣለሁ ብገለገለ እውን ርክባት ትገብር ኣለሁ ምስቲ ምክንያቱ ኣዝቂጥካ ፀኒሕካ ገለ ዝበሉ ዝኾነኑኒ ሰባት እዮም እንዲኦም ነይሮም ኣብ መንጎኦም ከኣቱ ኣይደለኹም በትሶም ዘምፅዎ ስትራቴጂ ኦፍ ኮርስ ነፍሶም ክህረሙ ከለዉ ምክልኻል እዮም ይብልዎ ገሉ ይከላኸሉ ይህሉ ኣብታ ቦታ ዘይነበርኩልዋ ክስታይ ክብል ኣይክእልኒ ክውስን ኣይክእልኒ ግን ንሕና ኣሕዋትናዮም ደቂ ሓንቲ ሃገር ኢና ብዘይብኦም ሃገር ኣይተኻይድንያ በዞም ዓበይቲ ልዕሌና ዘለዋ ወለዶውን ሃገር ኣይተኻይድንያ ናይ ኩላትናሲ ምትሕጋዝ ከድልያ እሱ እንተኽኢልና ኢና ስለዚ ንሕና ምስኦም ተሓጋጊዝና በቲ እሶም ዝደልይዎ መንገዲ ቁሩብ ተመክሮ ዘለና እንዳሓገዝናይ ሞራል መሃብን ኣብ ሓዊ ምእታውን ገለ ዘይኮነሲ በዚኣ ዘይንገብር በዚኣ ዘይመስለኩም ከምዚ ዝበልካዮ ማለት እዩ ንሕናሲ ኣብ ውሽጢ ኣስመራ ፖስተር ኣብ ምጥቃዕ ብሮቦኮል ጌርካ ኣብ ውሽጢ ዓቕሎ ኣብ ምፅባብ ገለ ንሳተፍ ነርና እዚኦም ድማ ካብዚኣ ተመክሮ ካባና ቅድሜና ዝነበረ ወለዶ ነዚኣ ሓድሽ ኮይናቶ ብጣዕሚ ዋው ኣቢላቶ ፅቡቅ ትስራሕ ኢሉ እሶም ድማ ካባና ዝሓየለ ነገር ገይሮም ብቴክኖሎጂን ብኣፍልጦን ብሞደርን ኣተሓሳስባን ብዘይገለ ከቢድ ነገር ከጥፍእዎ ይኽእሉ ዝብል እምነት ሙሉእ እምነት ኣለኒ ጀስት ሓሳባትና ፍሲስና ናትና ሓሳብ ተሂብናዮም እሶም ወሲኾም ድማ ንቅድሚት ካኺድዎ ዘይኽእሉ ዝብል እምነት ኣለኒ ኤፍሬም ሓወይ ነዊሕ ዘካ ክብረት ሃበለይ ብሽመይ ብሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ናዳሎታን ብጣዕሚ እየ ዘመስግነካ እዚ ዕድል ዝሃብካኒ ቅድሚ ካባኻ ምስንባተይ ኤፍሬም ሓወይ ነዘም ኩሎም ዝከታተሉና ዘለዉ ብመገዲ ሓፂር ማዕበል ብመገዲ ሳተላይት ብመገዲ ኢንተርኔት መልእኽቲ ኣመሓላልፈሎም ተዝብለካ ስፔሻሊ ነቶም ባይ ዘ ወይ ብዙሓት ከምዚ ከማኻ ሕብሪ ዓይንኹም ደስ ኣይበሉናን ኢሎም ዝጠረዝዎም ንሶም እዮም ዝያዳ ደገፍቲ ናይ ስርዓት ዝኾይኖም ዘለዉ ትፈልጥ ኢኻ ዝሓቀ وأفلت أي ولا ينزيس بعد زي حبركة زي فاكتي وتردي غاني أجي انتاي ملغت ختم حلال فيلم مدلخة ايوا كستاين دي علو انا حجيسي دغازا مدنا زبلو مالاتيو ايوا ابدا عد قدمي استسدد كاب ኢትዮጵያ ኤርትራ كمان زي رغاز አሰብ ايوا መልእክት መጽኡ ካካ በስማት ተጣብሎ ገለዶ ካብ ስድራሃ ዘይኮነ ካብ ስድራይ ዘይኮነ መልእክት ማለት እዩ ከምኡ ይብለኒ ዝነበረ ሰብ ፈልጤ ነግሮ ድማ ስማስከ ኣብቲ ስርዓት ዘሎ ነዚ ጉዳይ ዝካስበሉ ጉጅለ ካብኡ ኣነ ንስሓ ንቀራረብ ደቃ ኣሕዋቲና ስለዚ መጀመርታ ብከምኡ ክንሪኦ ኣለና አንጻረይ ክስታይ ክትብልሲ think about it ናይ መገጽ ሕቶ ከውን ይከሉ ግን ካብ ሃገርካ ብዝረሓቅካ ቁጽሪ ካብ ትወለዶ ብዝረሓቅካ ቁጽሪ ኣተሓሳስባኻ ወይ ሪያሊቲ ኣባይታ ዘሎ ናይ ምንባብ ክስታይ ክውንነትካ ሓደ ግዜ እንዳረሓቀ ይኸይድ ወይ ድማ ብዙሕ ዘይገድሰካ ይኸውን ምክንያቱ ፋሚሊ ይብልካን ዝግፈፍ ይብልካን ዘውተውጾ ስድራ ይብልካን ኣታ ሓንቲ ድማ ኣብዓደይ ክቀበዶ ታ ህይወትካ ዘይትነብረላ ዓድስ ክትቀበላ ትደሊ መሊስካ ድማ ገዛዶ ክውንን ገለ መልታት ናይ ከምኡ ኣተሓሳስባ ኣለዉ እዚ ኣሕጂስ ዝነበረ በቲ ለውጢ ኮንስቲቱሽን እቲ ዝሓዝዎ ገዛ መሬት ከዕቀብዎ ድዮም ድሕሪ ለውጢ ኣብ ካልእ ግዜ ክንዛረበሉ ኣብ ኣይቲ ጉዳይ እቲ ዝመፅእ ዘሎ ፖሊሲ ተነዲፉ ዘሎ ክንዕልለሉ ንኽእል ኢና ወይ ፕሮፖዛል ክነቅርቦ ኢና ኣብቲ ለውጢ ምስ መፀ ስለዚ እሱ ክኸውን ይኽእል ዝብል እምነት ኣለኒ ፍቅሪ ሃገርን ፍቅሪ መንግስትን ይተሓዋወሰካ እሞ ከምኡ ነንሕድካ የጋጭወካ ክብሎ ዝደሊ ግን ኣብ መወዳእታ ልዕሊ ኩሉ ኣብ ውሽጢ ዶባት ኤርትራ ኮይኑ እቲ ኣደራእ ዝወዶ እቲ መስዋዕቲ ዝኸፍሎ ዘሎ እቲ ድማ ኣብ ኢዱ ከሎ ተስፋ ሓዳደ ግዜ ካባና ተስፋ ዝፅበይ ዘሎ ህዝቢ ንዑኤ ማለት ሲ እቲ ዋና መልእክተይ ንሕናሲ ንዓይ ቀሊል እዩ ምስቲ ስርዓት ወረቀት ጥቃ ዓቢልካ ተጣይሰልካ ገዛ ገዚእካ ወይ ገለገለ ጌርካ ተዓዲ ክትመላለስ
ዝኸበደ ውሳኔ ኣይኮነን ዝበዝሕ ሃብቲ ተቃውሞ ደንበ ዘሎ ወይ ድማ ነቲ ስርዓት ሰብኣዊ መሰላት ንምክባር ንህዝቢ ደገፍ ዘለዎ ህዝቢ እዘን መስዋዕቲ ገይሩ ሶሊዳሪቲ ስምረት ምስ ህዝብና ተበዲሉ ከሎስ ኣነ ዝበልዓላ ኤርትራ ኣይደልኒ ህዝበይ እንዳተወፅአ እንዳተገፈስ ኣነ ከይዲ ኣብ ጎዳናታት ሸናዕ ኢለ ንኣሽቱ ቆልዑ ዘበላሽወሉ ወይ ገለገለ ኣብነት የብለይን ኢሉ መስዋዕቲ ይከፍል ኣሎ ነዚ ክርስኦ የብሎም ምክንያቱ ጥቕኦም ዝረእይዎ እቲ መፅኡ ዝላገፅ እቲ መፅኡ ክስታይ ዝብል እዩ ስለዚ ነቲ መስዋዕቲ ዝከፍል ህዝቢ ትቃልሲ ዝሓለ ይመስሎ ይኸውን ትቃልሲ ኣንፈቱ ዝሰሓተ ዓመታት ዘለዎ ኮይኑ ይስምዖ ይኸውን እሱ ግን ኣይኮነን እቶም ኣብ ቅድሚት መፅኦም ጫውጫው ዝፈጥሩ ህዝብን ድምፂ ዝፈጥሩ ወይ ዲስትራክሽን ዝፈጥሩ ሰባት እሶም ኣይኮኑን ቃልሲ ኣብ ታሕቲ ናብ ክስታይን ብዙሓት ውፉያት ብዙሓት ለይትን ቀትሪን ንስደተኛታት ደቅኹም መፅኦም ኣብ ደገ ዝሕግዝዎም ናይ ስደተኛታት ሕጊ ክመሓየሽ ዝፅዕሩ ኣብ ውሽጢ ኤርትራውን ለውጥታት ንክመፅእ ብዝተፈላለየ መንገድታት ዝፅዕሩ ወይ ድማ ከተግብሩ ዝቃለሱ ከምዚ ዝስኹም ትገብሩ ኣብ ሬድዮ ኤረና ኣብ ንቃሓት ህዝብን መዓት ስለ ዘለው ህዝቢ ኤርትራ ድማ ኣብ ኢዱ ስለ ዘሎ እቲ ጉዳይ ተዳልዩ ጥራሕ ክፀንሕ ከምቲ ዝመስለና ነዊሕ ኣይኮነን ኣብ ምድላውና ግን ንካልእ በይበይንና ናይ ግድን ኣይኮነ ምስ ሰብ ክንዛረብ ሓደጋ ክነእቱ ኩላትና ድልውነትና ነቲ ዝመፅእ እንተታት ንዕድልን ንሎተሪን ዘይኮነ ንህቦ ኣብ ኢድና ሒዝና ኣብ ትሕቲ ኢድና ኮይኑ ኣብ ምምሕዳር ዝሰርሑ ኣለዉ ኣብ ዝተፈላለዩ ዞባታት ኣብ ሚኒስትሪታት ዝሰርሑ ኣለዉ ዝተፈላለዩ ሰባት ሓላፍነትና ክንወፆ ንኽእል ንሕና ተኽኢልና ምስ ንኣምኖ ሓደ ክልተ ሰባት ይኹን ተዘይክኢልና ዋላ ብነብስና ምድላዋት እንዳገበርና ተኽኢልና ብውሽጡን ምሳና ረክብ እንዳገበርና እንዳኣሳሰርናዮ ተኸይድና ዝምክተና ዝኾነ ሓይሊ የለ ስለዚ ክነሕፅሮ ንኽእል ብኣና እዩ ዝውሰን ዝብል እምነት ኣለኒ እሞ እቲ ሰላምን ንደልዮን ራህዋን ቅሳነትን ሰብ ሰሪሑ ዝኣትወሉ ከም ድላዩ ዝሽቅጠሉ ከም ድላዩ ውላዱ ኣመሪኡ ድዩ ሓሪሱ ድዩ ገለ ዝበልዓሉ ማዕድናትና ናይ ሃብቲ ናይ ህዝብና ዝኾናሉ ግዜ ንክመፅእ ፃዕርና ክነሕይል ይግባአና ጥራሕ ይዝብል ክቡራት ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ምሳና ሓውና ኤፍሬም ተወልደ ካብ ستوكهولم سويدن يتصنيحو إفريم حاول بتعمي يغني لي سلتي ورك أو جزء خان حنسب نفرك ساعات كتعلني لمسير إيغا لعلي ساعات كمان كينا إن بتعمي إذا مسكنك بشون كلهم تخذتلتي دمتي راديو رنا دالوتان thank you so much بتعمي يغني لي يوني يمسكنك عنه